27वें तख्ती का इम्तिहान है जी। पढ़िए। तख्ती 27 हिजराए कवाइद। पढ़िए। जज़ाअन हदाइक़ मलाइकतु उलाइका इन्ना अअतैनाकल कौसर फकुल्लु अम्रिन मुस्तक़िर الذين هم يراءون تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر همزة اللمزة الذي اهدنا الصراط المستقيم لا تحمل رزقها الله يرزقها ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون فذكر إنما أنت مذكر وليتمتعوا فسوف يعلمون ولم يجعل له عوجا قيما لينذر كلا بل ران وقيل من راق ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. बस आप पढ़िए। तख्ती नंबर 27 हिजराए कवाइद। जज़ाअन हदाइक़ मलाइकतु उलाइका इन्ना अअतैनाकल कौसर वकुल्लु अम्रिन मुस्तक़िर الذين هم يراءون تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر همزة اللمزة الذي اهدنا الصراط المستقيم لا تحمل رزقها الله يرزقها ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون فذكر إنما أنت مذكر وليتمتعوا فسوف يعلمون ولم يجعل له عوجا قيما لينذر كلا بل ران وقيل من راق ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. इंशाअल्लाह कल जुमेरात को इन दो मासूम तलबा का नाजरा शुरू होने वाला है। आप लोग दुआ करिए कि अल्लाह ताला इन्हें हाफिज़ कुरान बनाए।